پاليل ڪتا شڪاري، هي مروء جي مهانڊي، هي ماڻهو مداري، هي ڌرتيء جا دشمن پنهنجن جا ماري، منهنجن جا ماري. هي وقت جا وڏيرا وفائن جا منڪر، هي سڳن ڀاء ڀيڻن ۽ مائن جا منڪر، هي ڇڏيل سام طور ٻانهن جا منڪر، هي بيواهه ٻڍڙن جي دانهن جا منڪر، هي گهوٽن جي موڙن ۽ لائن جا منڪر، هي نکيٽن جي پاڍل پلائن جا منڪر، هي ڏورن جي گهايل گهٽائن جا منڪر، هي سمنڊ، درياء ۽ واهن جا منڪر، هي حسرتن سان ڀريل هوائن جا منڪر، هي ڌيرج جي ڌيمين نگاهن جا منڪر، هي عرش ڏانهن اٿندڙ آهن جا منڪر، هي سرد جسمن جي ساهن جا منڪر، هي رڱيل رت ساڻ راهن جا منڪر، هي پليتن جي پيڍيء جا بيرا ڀنڊاري، هي ڌرتيء جا دشمن پنهنجن جا ماري، منهنجن جا ماري. هي جلاد وحشي بدمعاش ڏوهاري، سامراجن جا پاليل ڪتا شڪاري، مروء جي مهانڊي هي ماڻهو مداري، هي ڌرتيء جا دشمن پنهنجن جا ماري، منهنجن جا ماري. هي کوئنبن کٿورين کيتن جا ويري، نيئرن سان نونيل نيٽن جا ويري، ٻانهيارين جي ٻنين ۽ ٻيٽن جا ويري، هي ڪتي آکاڙ ويساک چيٽن جا ويري، ڦڳڻ ماڳ پوهه ۽ ڄيٺن جا ويري، هي سانگين جي ستن ۽ سيٽن جا ويري، ريشمي رياڻين جي ريٽن جا ويري، ڀٽائيء گهوٽ جي بيتن جا ويري، هي حجتن جي هيڻن هيتن جا ويري، نيڻن ۾ پويل نيتن جا ويري، هي راڄن جي رسمن ريتن جا ويري، هي ملعون مردار مسيتن جا ويري، ميران جي سرندي ۽ گيتن جا ويري، هنن قوم سان ڪئي ڪيڏي غداري، ڌرتيء جا دشمن پنهنجن جا ماري، منهنجن جا ماري، منهنجن جا ماري. هي سانجهيء جو کڙندڙ ستارن جا دشمن، هي پريء جو پکين جي پڪارن جا دشمن، هي گلابن جي پکڙين بهارن جا دشمن، هي اکڙين جي سپنن سارن جا دشمن، هي معصوم پتڪڙن ٻارن جا دشمن، هي ڪونجن جي وڻندڙ قطارن جا دشمن، هي زبر زير پيش اچارن جا دشمن، هي لکن ڪروڙن هزارن جا دشمن، هي وادين وستين ولارن جا دشمن، هي سنڌوء جي مست ڪنارن جا پاليل ڪتا شڪاري، هي مروء جي مهاڻن.